انصاف ݙتا ونڄے، ساکوں انصاف ݙتا ونڄے۔ میں بیوہ تریمت ہاں، ساکوں انصاف ݙتا ونڄے۔ اوکوں پکڑو، جتھاں ہے گرفتاری کرن، ساکوں انصاف ݙیوو۔ خطرہ ہے ساکوں۔ بار بار بمب سٹیساں، بمب سٹیساں، تہاݙے نکے نکے ٻچے مریساں، نکے نکے معصومیں دا دھمکیاں ݙیندے، بار بار بھراویں میݙے نال ݙیندے۔ میں تے آیا جو وڑیا، میں نال زیادتی کیتی سی، میکوں آکھیس میکوں رشتہ نہیں ݙینا، تے نال زیادتی کرینا پیاں۔ ولا بھڄا لڳا ڳئے، ولا پچھے دھمکیاں ݙیندا رہ ڳئے، روزانہ بمب دیاں، ادا بمب چاہیے نا، تیݙے نکے نکے معصوم مرینداں، تیݙے بھراویں کوں قتل کریساں، تیݙے بھراویں کوں گولیاں مریساں، ولا میݙے نکے بھتریجے ہن معصوم ہن، انہیں کوں آہدے لازے لازے تہاݙے معصومیں کوں مریساں۔ میݙے بھرا شودے کم تے نہیں ویندے پئے، ہفتہ تھیندا پئے، کوئی ساݙی پولیس مدد نہیں پئی کریندی۔ اساں ایس ایچ او دو ڳئے ہیں، کوئی وی نہیں ساݙی ڳالھ سݨدا۔ روزانہ شام کوں ٻہہ ٻہہ فجر نال ول آنے، آہدن ونڄو، مسئلہ نہیں تھیندا، فلانے۔ سجاد نام دا کچی آبادی ٻاہندے، بھٹہ تھیندے۔ ساکوں دھمکیاں ݙتی پئے، ساݙے گھر پئے آئے، میݙے ٻال نال زیادتی کیتی ہے۔ ولا اساں درخواست ݙتی ہے تھاݨے، ساݙی کوئی نہیں پیا سݨدا۔ پروین بی بی۔ پولیس کیا کیتے؟ پولیس کجھ نہیں پئی کریندی، اساں ٻہہ ٻہہ ول آندے۔ درخواست کݙاں ݙتی ہاوے؟ اڄ تریجھا چوتھا ݙینہہ مارے۔ میڈیکل تے آئے نا؟ کوئی نہ۔ اچھا، کیا آکھے نے کوں؟ بس تساں ونڄو، تہاݙا کم تھی ویسی۔ جیڑھا ملزم ہے تہاکوں دھمکی اچ کیا، تہاݙے گھر وڑے ہو؟ جی، اساݙے گھر والے ساݙے ٻال نال زیادتی کیتی ہے۔ ساکوں دھمکیاں ݙیندا کھڑے، بمب سٹیساں، پستول مریساں، تہاݙی دھی چوا گھنساں۔ وجہ کیا ہے؟ بس رشتہ ݙیو میکوں۔ سجاد ناں دا چھوہر ہے، دھمکیاں ݙیندے بار بار۔ شادی واسطے آکھے نے، رشتے واسطے او نہیں آئے، ݙتے میرے گھر والدین نے ہونے۔ ولا ہݨ میکوں بار بار دھمکیاں ݙیندے، ولا میری عزت خراب کر کے لٹ کے ڳئے پیا۔ دھمکیاں ݙیندے بار بار، آہدے تہاݙے گھر بمب سٹیساں، تیݙے بھراویں کوں مریساں۔ میرے بھرا شودے کم تے نہیں ویندے، اڄ چھیویں ستویں ݙینہوار ہے۔ ایں ڳالھ کوں او خوف کر کے بیٹھ ڳئے۔ اور ݙوجھا اساں اپیل کیتی ہے اتھاں تونسے شریف سے تھاݨے دار کو، اور بار بار کہتا ہے ونڄو ونڄو، ٻہہ ٻہہ ول آنے، سارا سارا ݙینہوار ساݙا کوئی ہیلپ نہیں کریندا۔ اساں لاہور تک رابطہ کیتے، اساں ہر جاہ تے اساں تے کجھ بھی نہیں تھیندا پیا۔ ساݙی مدد کرو، میرے بھرا شودے کوں ولا ولا دھمکیاں ݙیندے، آہدے گولیاں مریساں، بمب سٹیساں۔ ساݙے کولوں ہر چیز کھڑی ہوندی، لیکن کوئی وی ساݙے والدین نہیں، ساݙا کوئی نہیں، فوت تھی ڳیا۔ میری ماں بیوہ ہے اور میرے بھرا شودے کاروبار ہن تعزیے آلے ہن۔ بار بار دھمکیاں ݙیندے، گولیاں دا، بمب دا، سارا کجھ کارروائی کرو۔ انہاں دی پولیس والے نہیں سݨدے پئے، ٻہہ ٻہہ ول آنے اور ریکارڈنگاں وی نہیں تے بھیجے نے۔ کوشن ویڈیو تے او بھیجے نے، گندیاں گندیاں بکواساں کریندے، ہیلپ کرو، ساݙی ہیلپ کرو۔ میرے بھراویں کوں ٻہوں ٻہوں دھمکیاں ݙتی پئے، ٻہوں ٻہوں۔ اساں غریب بندے ہیں، ساݙی ہیلپ کیتی ونڄے۔ تھاݨے دار کجھ نہیں کریندا پیا، نہ ایس ایچ او نہ کوئی۔